وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظیما۔ پیارے مولا فرمیندے، وعدہ کر ݙتے میں اللہ انہاں خوش نصیبیں نال جنہاں دا ایمان وی کامل ہے، عمل نیک وی شامل ہے۔ وعدہ کیا کیتے؟ مغفرة، اوکوں بخشش دا تاج پویساں۔ تے جیکوں میں رب العزت بخشش عطا فرمیساں، اوکوں چار انعام میں آپوں ݙیساں۔ پہلے بعد مرݨ دے حکم فرمیساں، وسعوا لہ قبرہ، میں بندے کوں مغفرت بخشی ہے، ایندی قبر فراخ۔ فرشتے عرض کرسن، مولا، قبر جوڑݨ والے پتر ہانس، شاگرد ہانس، مرید ہانس، کوئی قبر دی تنگی نہیں۔ مولا فرمیندے، میں ݙیکھداں، سب کجھ ڄاݨداں، لیکن جیݙی میں فراخ چاہنداں، اوجھی جوڑو۔ حکم ݙے، جے جیݙی فراخ آکھیں۔ فرمان ہوندے، مد بصرہ، دید مکے، قبر دا ملک نہ۔ مولا اتنی لمبی قبر بݨݨ دے بعد تے چاہ دا انتظام صفائی دا، چاہ دی زیب و زینت دا، چاہ دے فرش فروش دا، کیا بلبل دے خوشبوئی دا، اے جیڑھے وسیع مکان اچ کیا کر سڳدے؟ مولا فرمیندے، مکان دی تزئین، مکان دی زیب و زینت مہمان دے ذمے نہیں ہوندی، میزبان دے ذمے۔ اے بندہ میرا مہمان ہے، میں رب دی ذات میزبان ہے۔ اے جیڑھے وسیع میدان کوں زیب و زینت ݙیوݨ، میں قادر ناشاد۔ میں اوندی زیب و زینت خود فرمائی ٻیٹھاں، القبر روضة من ریاض الجنۃ۔ مومن دی قبر ہے جیڑھی باغ جنت بݨیساں، جے جنت کوں سنگریندے دیر نہیں تھئی، مومن دی قبر کوں جڑیندے وی دیر تھئی۔ سائیں، قبر مزین بݨ چکی ہے، باغ فردوس بݨی پئی ہے، مشرق مغرب جیڑھی فراخ پئی ہے۔ مولا فرمیندے، اڄݨ میرے مقبول دا شان شوکت رہندے، فافرشوا لہ من فراش الجنۃ، غلیچہ میرے بہشت دا گھن آؤ، میرے پیارے دے تلے۔ سائیں، غلیچہ وچھ کے فرمیندے، البسوہ بلباس الجنۃ، بہشت دی پوشاک گھن آؤ، وچھاؤ میرے مقبول دے تلے۔ وچھ ڳئی ہے میرا مولا، فرمان ہوندے، فافتحوا لہ غرفا من ابواب الجنۃ، قبر کنوں بہشت تک ٻہاری چھک۔ سائیں، قبر کھڑی ہے دھرتی وچ، ٻہاری بہشت تک ویندی پئی ہے، بہشت دے ستیں اسمانیں دے پروں۔ اے جیڑھے لمبے سمجھو ٻہاری جوڑݨ دی، سڑک لمبی جوڑݨ دا مقصد کیا ہے؟ فرمیندے، میرے بخشے ہوئے کوں جنت دی خوشبو تے ہبکار وی آوے، اتھوں ٻیٹھے ہوئے عربی دا دیدار وی پاوے۔ تے جے میں مولا راضی تھی پواں، ہر ویلے حضور اچ آوے تے کھڑی جا۔ اے روح بخشی ہوئی توں اختیار ہے، ہر ویلے حاضر دربار۔ شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرمیندن، میرے شہنشاہ گنج شکر فرید پاک اور نظام الدین زری دربخش، اے ݙوہیں قبرستان توں گزرین، ہک قبر دے اتے حضرت گنج شکر فاتحہ پڑھیے، نال نظام الدین بھی موجود ہے۔ آپ فاتحہ پڑھدے پڑھدے اتنا گریے وچ مست تھی ڳئے کہ آپ دا دامن کھس ڳئے۔ گریہ کر کر کے چھیکڑ فرمائے، سبحان اللہ، سبحان اللہ۔ بعد از فراغ نظام الدین عرض کیتے، قبلہ، اتنا گریہ کݙاہیں نہیں کیتا، خیر ہے، کیا ماجرا گریے دا؟ آپ فرمائے نے، جیڑھی قبر دے اتے میں فاتحہ پڑھی ہے، اے مرد نہ ہا، ہک مائی ہے۔ ہک ہور مائی بھی نہیں، میری پیر بھیݨ بھی کہیں۔ میرے مرشد گنج شکر دی مریدݨی۔ میں اوکوں حال ݙتے، بی بی کیا پئی گزر ڳئی؟ آکھے صدقہ میرے پیر کامل دا، جیڑھے ݙینہہ دی قبر اچ ڳئی ہاں، آرڈر مل ڳئے، قبر وچ بھی رہ ڳئی کر، بلا ناغہ دربار ثانی وچ ہی آئی۔ میں رونا ایں سانگوں ہا، مولا جی نے اے بی بی the مقدر بݨائی کہ قبر بھی باغ جنت ہے اور حضور دی کچہری اچ ونڄݨ دی بھی ہر ویلے اجازت ہے۔ میں فرید نال ہی ہوئے ساں۔ تے سبحان اللہ فرمائے نے، فرمائے نے، او بی بی آپ ہک واقعہ پیش کیتے۔ آکھیس غریب نواز، ہک ݙینہہ میں حضور دی سرکار اچ ویندی ہاں، میکوں ہوش نہیں رہیا، کݙاں اݙردی ویندی ہم، یا ٹردی ویندی ہم، یا دھرکدی ویندی ہم، میکوں کوئی ہوش نہیں۔ آوازاں غیب کنوں آئے، علیک بالسکینۃ یا امۃ اللہ۔ او رب دی ٻانھی، پاک دربار وچ ویندی پئی، ہولے ٹر، آرام نال ٹر، توں جوش نال نہ ٹر۔ میں کم عقل عورت اس ویلے ناراضگی اچ آئی ہاں، ربا میں 70 سال دنیا وچ رہی ہاں، نہ غیر میکوں کہیں الوایا، نہ میں غیر نال کہیں کھڑ کے الایا۔ اے کیڑھے ملک اچ تیں میکوں آن پھسایا، میکوں بارگاہ نبی کنے ویچے، بیگانے مرد الوے۔ میں اس ویلے دل رنجیدہ کر کے جھک ڳئی ہاں اور منہ تے ہتھ ݙے کے اوں دھرتی تے میں سجدے ڈھہہ پئی ہاں۔ مولا، میں دربار دی حاضری چکیساں، لیکن خاتون دے پردے کوں لیک نہ لیساں، غیریں نال میں ہرگز نہ الیساں۔ میں چند منٹ روندی رہی ہاں، آواز آئی ٻاہروں دروازے کھڑکݨ دی۔ حیران تھی ہاں، ودی میں پندھے وچ ہاں، در کی ہن، میں اٹھی تے ݙیکھاں، کوٹ اسریا کھڑے، سنہری کوٹ دے اتے سونے دے تاک لڳے ہوئے۔ آواز آندی ہے در دے ٻاہروں، افتحی بابک یا امۃ اللہ، اللہ دی ٻانھی در کھول۔ ٹردی ٹردی میں پچھدی ہاں، تساں زنانیاں اس جنگل وچ کیویں آئے؟ کون تھی میرے در کھلواوݨ والیاں؟ فرمایا، انا فاطمۃ الزہراء و معی خدیجۃ الکبریٰ۔ میرا ناں فاطمۃ الزہراء ہے، میرے رلے اپݨی خدیجہ ماں ہے۔ آپ وسے بچہ پاک خدا ہے۔ فرمیندے، اپݨی مریدی کوں تسلی ݙے آ، توں جو رنج تھئی ٻیٹھی، جنہاں تیکوں الوایا ہا، متاں سمجھیں بشر ظلمانی ہن، او ملائک نورانی۔ کیونکہ تیکوں خاتون دے پردے دی عزت ہے، اساں تیری محبت صداقت کوں ݙیکھ تے فرشتے کوں بھی روک ݙتے۔ ہݨ آ پئی تے ونڄ پئی، فرشتے کوئی حق نہیں جو تیکوں الوائے۔ تو میں سبحان اللہ او بی بی دے شان تے پیش کیتے۔ پیارے، اے دولتاں کہیں کوں ملسن؟ جیڑھا ایمان وی کامل گھن تے قبر ویسے اتے عمل نیک وی شامل گھن تے ویسے۔ ایمان کامل دی پاک منزل تہاݙی خدمت وچ ہک تھوڑی جی پیش کرݨی ہے تے عمل نیک دا وی ہک تھوڑا جیہا حصہ پیش کرݨے۔ جی، اللہ تعالیٰ ہر مسلمان کوں ایمان بھی بخشے اور عمل نیک۔ ایمان جیویں مل ونڄے، خدا دا اعلان سݨ گھن، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِنْ كُنْتُمْ مُؤْمِنِينَ۔ اے محمد عربی دے غلامو، جیکر تہاݙے وچ کامل ایمان ہے، تہاݙے قدمیں وچ سارا جہاں۔ اعلیٰ کہیں کوں سݙیندن؟ اچا۔ اچا کون؟ جیندے کولوں ہر کوئی سکھے۔ وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، تساں کل کنوں اچے ہو، إِنْ كُنْتُمْ مُؤْمِنِينَ، جیکر تہاݙے وچ کامل ایمان ہے، سارے جہان کنوں اچا تہاݙا شان ہے۔ اچا کون ہوندے؟ آکھو جیڑھا حکمران ہوندا۔ جھکا کون ہوندے؟ جیڑھا تابع ہوندا۔ پتر جھکا یا پیو؟ کیا نشانی؟ آکھے تابع ہوندا۔ پیر جھکا یا مرید؟ مرید کیوں جھکا ہے؟ تابع فرمان۔ ذال اچی ہے کہ خاوند؟ کیوں جھکی ہے؟ تابع فرمان۔ نوکر اچا یا سردار؟ نوکر، کیونکہ تابع فرمان۔ فرمانے جیندے وچ کامل ایمان ہے، تمام جہانے دا سلطان۔ پر ایمان کامل ہووے۔ کامل ایمان کیویں ہوندے؟ اپݨے جیویں حضرت عمر فاروق۔ حضرت عمر فاروق دا۔ مصطفیٰ فرمائے، الزانیۃ والزانی فاجلدوا کل واحد منہما مائۃ جلدۃ۔ زانی تے زانیہ کوں ٹکر ونڄے، انہاں کوں 100 چابک مار۔ آپ مسجد ٻیٹھے، روندی زنانی نوجوان دروازے تے سݙیا، امیر المومنین فریاد ݙیݨ ہا، اڄ تے چیئرمین کوں آواز ݙیو، لنگھ نہ ویسے۔ جی قربان، کائنات دا حاکم ہے اور میرے محمد پاک دا جانشین ہے، امیر المومنین ہے، لیکن تمام صحابہ مسجد دے باہر نکل ڳئے، پیروں ننگا۔ جی میری دھی پیاری، حکم کر۔ رو تے آہدی کریم، جیڑھا پتر چائی کھڑی ہاں، اے میرا پتر ہے، تیرا پتر۔ کݙے چڑھ ڳئی۔ فرمانے خیر دی ڳالھ کر۔ فرمانے ابو شامہ تیرا پتر فلانے باغ کولوں فلانے وقت نکلیا، شراب پیتی ہوئی ہے۔ میں راہگیر دے اتے حملہ آور، عزت لٹی اس، اوندا نتھا میرے پیٹ۔ اے پتر تیرے پتر۔ دھیا آوے گا۔ تیکوں لکھ مبارکباد ہے جو تیکوں قبر وی یاد ہے، رب اکبر وی یاد ہے، توں پاک تھیوݨ آئی کھڑی۔ جی قبلہ، میں گناہ من سنبھال، طہرنی یا امیر المومنین، میکوں پاک کر جیڑھی حد شریعت دی اللہ، تاکہ مرݨ دے بعد خاتون دے منہ لڳݨ دی رہ ونڄاں۔ آپ فرمائے تیکوں مبارکباد ہے، تیرا دل رب دے خوف وچ آباد ہے۔ لیکن ہݨ وݙا بوجھ میرے اتے ہے۔ اللہ میکوں پتر دے اتے شریعت پوری کرݨ دی توفیق ݙیوا۔ سرکار انہاں حالت وچ گھر چلے ڳئے۔ ابو شامہ کنوارا پتر ہے، چھوٹا چھوٹا پتر ہے، تے امی بی بی کوں چھوٹے ݙاڈھے پیارے ہوندے۔ امی پاݨی گھدی ٻیٹھی ہے، کھاݨا رکھی ٻیٹھی ہے، پتر دے اتے پکھا ٻیٹھی جھلیندی ہے۔ اڄݨ ہتھ دھو تے او پہلا گلاس بھنے، ابے دے چہرے تے گریہہ پئی ہے۔ جوانی عمر دی ݙیکھ تے طبیعت اپݨے ہوش کنوں نکل ڳئی ہے۔ آپ فرمایا، پتر ڳالھ سݨ، میں تیں کنوں ہک ڳالھ پچھداں، جند پیاری کریسیں یا میری ݙاڑھی دی لاج رکھیسیں؟ سمجھ نیر وہہ ڳئے، آکھیس قبلہ بس ڳالھ ساری سمجھ ڳیا۔ جی، انشاءاللہ جند پرزے کرویساں، تیری ݙاڑھی چٹی کوں داغ نہ۔ آپ فرمائے، پتر فلانے ݙیہاڑے، فلانے موقع تے باغ، یہود دے باغ وچ شراب پیتی ہاوی؟ آ قبلہ، چند نالائقیں پکڑ وچ آ کے میں غلط کم کر کھڑا۔ ایندے بعد تیں کنوں زنا دی نالائقی ہو ڳئی ہے؟ قبلہ ہو ڳئی۔ فرمائے، ایہ بیان مسجد دے ممکن ہی نہ ہا جے اقرار نہ کرے ہا، فاروق اعظم کوں سزا ݙیوݨ دا امکان نہ ہا۔ یوسف بھی ارادہ۔ اس نے کیا برہان دکھایا؟ فرمایا، جیلے سب دروازے بند کر، زلیخا قابو کر بنگلے وچ گھن ڳئی ہے۔ ہوں ویلے یوسف اپݨے پیر کامل ابے یعقوب دی شکل یاد، دل وچ صورت اپݨے پیر کامل ابے سئیں دی یاد فرمائی ہے۔ سامݨے جاڳدے حضور دی عرض کرا۔ فرمایا، یا بنی انظر الی لحیتی، میرا مٹھا پتر، میری ݙاڑھی نہ لڄواویں۔ نیر لڑک ڳئے، سوہݨا، میکوں تیری ݙاڑھی یاد ہے، میکوں تیری عظمت عزت یاد ہے، لیکن عورت بڑی نامراد ہے، میکوں جندرے بند کر قابو کیتی کھڑی ہے۔ آپ فرمائے، میں جیڑھا تیں کنے آیا، متاں سمجھیں فوٹو ہے، فوٹو ہے، اصل آیا کھڑا نبی، میں شکل ݙکھائی ݙینا، دروازے سارے لائے۔ اے جیڑھے ہستیاں نے، بھی اللہ دی مدد دے بغیر بچ ونڄݨ مشکل۔ بچے نوجوان کنوں کوتاہی ہوئی ہے، یہ تھوڑا ایمان ہے کہ جند ݙیوݨ قبول کیتی کھڑے، لیکن حضرت دیکھو، انکار نہیں سی کیتا۔ زلفاں پکڑ حضور اٹھا کھڑا ہے، اماں دی کوک نکتی ہے۔ قبلہ ٻکرا کوہیندے قصائی پاݨی پلا تے، قربانی کریندے قربانی والا جانور رڄا کھوا تے، میݙے پتر کوں پاݨی دے گھٹ تاں پیوݨ ݙے۔ جوش اچ فرمائے، کملی، تیکوں پتر دے پاݨی پلاوݨ دا خیال ہے، میکوں روٹھے محمد مناوݨ۔ ٻچہ تیݙا پیاسا کوہیج ونڄے، انشاءاللہ میݙے جیندے جیندے میݙا محمد تے رب منیج ونڄے۔ مسجد گھن ڳئے، ہتھ زلفیں وچ ولا دہرائے نے، اے پتر ابو شامہ، اے گناہ کیتا ہاوی؟ ہا قبلہ۔ اے غلطی تھئی ہے؟ ہا میرا سئیں۔ فرمائے، اٹھی، حذیفہ، ابو طلحہ، اٹھی میرے پتر کوں 100 چابک مار۔ ابو طلحہ اٹھدے، عرض کریندے، غریب نوازا، اساں ہیکوں مونڈھے کھلائے، اساں ایکوں چمیاں ݙتن، اے ساکوں چاچا چاچا کر چمبڑ ویسے، اساݙا ہتھ ہلکا تھی ویسے، رب دی پاک پابندی اساں کنوں نہ تھیسے، رب رس ویسے۔ اتے کہیں اݨ سونہے کوں فرماؤ، اے کوکدا جو رہے تاں او اپݨے چابک دے وچ کمی نہ کرے۔ آپ فرمائے، میں مصطفیٰ سامھے ہووے تے رعایتاں تھیون کوکݨ تے، چلو نبی سچا ای میݙا ہے تے اے ٻچہ ای میݙا ہے، میں آپ۔ حضور چابک چا پکھاڑے۔ قبلہ میت تے کوئی احساس کوئی، قصاص جیندے تے ہے، ہݨ تاں بس کرو۔ فرمانے قرآن 100 پورا آکھے، عمر 80 تے بس کرے، میت لاش دے اتے جی پورے کیتے، پھر کفن پوا، جنازہ پڑھا، دفن کیتے نے، طلحہ کوں زیارت تھئی ہے اڳلی رات، حضور زخمی کوں، لہو لہان کوں چمبا پائی بہشت دی۔ ہک چیخ پھیر تے آہدے، طلحہ میرے ابے کوں میرے نیاز آکھیں، منت لا چھوڑی، شریعت پوری کر۔ جب تک محمد دا زیر فرمان نہیں تھیندا، بندے دا کامل ایمان نہیں تھیندا۔ تے جیڑھے ویلے کامل ایمان ہوندے، اوندے حکم دے تلے سارا جہان۔ مصر دے لوکیں کوں کلمہ پڑھائے نے۔ تے مصر دی عادت ہے، دریا دجلہ نہ ݙیوے ہا پاݨی جب تک سال دے وچ ہک زنانی نوجوان خرید کر کے، سنگار کے دریا سٹن ہا، دریا چھولی ݙیوے ہا، چھل نکلے ہا، او رن جیتی نہ ݙیون ہا، پاݨی نہ ݙیندا ہا۔ آپ فرمائے، ہݨ کلمہ پڑھیوے محمد کوں، ہݨ رب رازق سمجھیوے رب کوں۔ کئی بے گناہ جان کوں تلف کیتووے، سنگسار کر ݙیساں۔ کوئی ضرورت نہیں عورت سٹݨ دی، ایک ناحق جان تلف کرݨ دی کوئی ضرورت نہیں۔ اللہ کا میں سݨیا تساں رسم کیتی ہے، تے جلاد بھیج ݙیساں، گردناں اݙا گھنساں۔ ݙر کنوں مار کے رسم نہ کیتی۔ دریا اڄ تھیا کھڑا ہا، تے ویکھ امتحان ہا، کیا ہستی ہے دریا دی، او چھل نہ ݙتی، ملک ویران پئے ڳیا۔ فریادی تھی کے حضرت عمر کنے ڳئے۔ غریب نواز سن، لوکیں دا گزارا دریا دی چھل تے ہا، او چھل کڈھیندا فصل تھیندے ہن۔ اساݙا ملک دا ملک ویران تھی ڳئے، کرم کرو یا اجازت ݙیو یا رستہ ݙسو۔ آپ فرمایا قلم دوات دا۔ قلم دوات کیا کرے؟ فرمایا دریا کوں حل۔ ویسے نہ اتھ سرویئر ہے، نہ اے سی ہے، سیاݨے، نہ اتھ درے ہن جو کھل ویسن۔ نہ اتھ دریا ہے، پر میرے خط تے ڄاݨ والا ہی دریا ہے۔ خط لکھے نے میں عمر ابن الخطاب الی روض نیل۔ خط عمر دا دریائے نیل دے پاسے، ان تجر فاجر باذن اللہ، وہے میرے مالک دے حکم نال۔ والا فلا حاجۃ لنا، نوی وہندا ساکوں تیݙی لوڑ ہے۔ فرمایا کیڑھا بندہ ویسے؟ ہک شخص آکھے قبلہ میں ویساں۔ فرمایا جھڳی چا تے کھر تے نہ سٹیں، اچھال تے کھر تے سٹیں تے ولا دوڑݨ دی کریں۔ ولا نہ ہووے تیݙے ڳولݨ دا غیر کوئی۔ یقین دے۔ اچے ٹیلے تے کھڑ تے او خط بھکائیے، خشک دریا دے وچوں چھولی پاݨی دی، ٻوٹی کوں بوسہ ݙے۔ ان کے جو ہم غلام تھے، خلق کے پیشوا رہے، ان سے پھرے جہاں پھرا، آئی کمی وقار۔ ایہو حضرت عمر ہے، یرموک دے اتے غلامیں کوں بھیڄے، جاؤ جنگ یرموک دی فتح کر تے ولا ہے، رستے وچ واپس نہ آؤ۔ یرموک دی جنگ دے حضرت عمر دے حکم دے اتے غلام روانے تھئے۔ 80 شہر یرموک دے پڄݨ تئیں تک فتح کیتے۔ حکم تاں ہے یرموک پہنچو۔ رستے وچ جیڑھے کفار دیاں وستیاں، کفار دے شہر، کلمے دا ڈنکا وڄائی ویندے۔ 80 شہر کھس گھدے نے۔ جیڑھلے یرموک پہنچن، تمام ملکیں دے کفار کٹھے تھئے۔ صلاح کیتی نے کہ ایسے ایسے جابر اڄ تئیں نہیں ݙٹھے ڳئے کہ مورچے دے پہنچݨ کنوں اڳے 80 شہر طلب کر ݙتے نے۔ اوئے ہݨ سارے مذہب ہن جیڑھے کٹھے تھی ڳئے۔ الکفر ملۃ واحدۃ، کوئی نصرانی ہن، کوئی نجرانی ہن، کوئی ہن، سارے یک لخت یک مشت تھیوو، تاں عرب بدو جھلیسن، نہ تاں اے نہیں جھلیندے، ختم تھی ویسو سارے۔ تمام دے تمام کٹھے تھئے۔ انہاں دی فوج دا شمار تھئے 7 لکھ۔ عمر فاروق دے سپاہی ہن کلہم 60,000۔ بدل دا فرق ہے۔ او ہن 7 لکھ، اے ہن 8 لکھ۔ حضرت ابو عبیدہ نواں جرنیل بݨے، خالد کوں آکھیس، خالد توں پراݨا جرنیل ہیں، میں تیݙے نال مشورہ کرینداں، اگر چاہیں تے 80 شہر چوں 15 شہر انہاں نامرادیں کوں واپس ݙے ݙیوں تے 15 ݙیہاڑے دی مہلت چا گھنوں تے حضرت عمر سئیں کوں لکھوں چٹھی تے مہربانی کر تے حضرت عمر سئیں کوں فوج بھیڄے، کم از کم 1 لکھ تھی تے ساݙے نال۔ ست گنے معرکہ ہووݨ وافر، 14 گنے تاں وافر نہ ہووݨ۔ کھل تے خالد فرمائے، قرآن نال ایمان کائنی، ابو عبیدہ۔ کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ۔ ٻہوں تھوڑے ہوندن، تیرا نیڑے بݨ ویندن والے تھوڑے۔ کہ تھوڑے ݙوڑے دا فکر نہ کر، کوئی ضرورت نہیں۔ اچھا جی، اطلاع تاں بھیڄ ݙیوں عمر کنے۔ فرمانے کہ ساریۃ الجبل آکھ تے نہاوند تے 1500 میل ݙیہدا کھڑا ہا، خطبہ پڑھدے ہوئے، او سمجھ ڳئے۔ کوئی ضرورت نہیں۔ اوئے کیویں لڑیسیں؟ تیرے کول کل 60,000 ہے، انہاں لعنتیں چا ݙتا 6 لکھ تے 40,000 پچھوں کھڑا ݙتونے، 7 لکھیں وچوں 60,000 کوں بھیڄ ݙتونے۔ ہݨ توں کیویں لڑسیں؟ فرمایا، میں لڑساں ون٘ڈ تے، چار حصے کریساں 60,000 کوں۔ میمنہ انج، میسرہ انج، مقدمہ انج، مؤخرہ انج۔ ہک ہک اٹھائی لڑیساں۔ کتنا ظلم ہے۔ 60,000 دے وچوں چوتھائی کھئے سئیں، اور 15,000 کھئے سئیں۔ انہاں دا 60,000، تیرا 15۔ آپ فرمانے، اے وی تیرے دل ٻدھاوݨ واسطے بیٹھا، میری ودھ کوئی ٻئی ہے۔ تیں کیویں لڑا؟ فرمانے، 15، انہاں دے 60,000 دے مقابلے میں 60 مجاہد بھیڄے، 60 بندہ بھیڄے تاں 60,000 دے مقابلے۔ نوازا، مسلمانیں دی جان میرے میرے نہ کر، 60,000 دے اڳوں 60 بندے دی کیا قیمت ہے؟ فرمایا، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِنْ كُنْتُمْ مُؤْمِنِينَ۔ رب آہدے جے تہاݙے وچ ایمان ہے، تہاݙے قدمیں سارا جہان۔ او جیڑھا میرا 60 بندیں دی قطار ہے، اے ہک ہک غلام میرے محمد دا وفادار۔ انہاں دا جیڑھا 60,000 ہے، رب رسول دا نمک مردار۔ نمک مردار لکھاں ہوون، ککھ قیمت نہیں رکھدے، وفادار ڈھائی ہوون، لکھیں دی قیمت رکھدے۔ کیا تعداد ہے بھئی؟ اسرائیل دی کیا تعداد ہے؟ مسلمان ممالک دی کیا تعداد ہے؟ جیڑھے ویلے رب تے رسول یاد کائنی، کوئی غیبی ساݙی امداد۔ تے جے تے رب رسول ساکوں یاد ہے، وت تسی غیب الغیب کوں امداد۔ 60 بندہ بھیڄے حضرت خالد، تے بھیڄا ہی نہیں سی، آپ اڳوں اڳوں، آپ اڳوں اڳوں ڳئے۔ ابو عبیدہ قرآن کھول تے خیمے وچ ٻہے، میدان ڄاݨے تے غلام ڄاݨے۔ سارا ݙینہہ جنگ تھئی۔ حضرت ابو عبیدے ݙر کنوں ہک چٹھی لک تے لکھی ہے، نوکر بھیڄے، حضرت عمر کوں ونڄ آکھ، اے زوراور ہے، 60 60 بندہ ٻیٹھا بھیڄیندے، ایویں آکھو توے دے اتے داݨے ٻیٹھا بھنیندے، ایکوں جھلو قبلہ، کوئی فوجی پٹھو تے ہیکوں وی تنبیہ کرو۔ خط گھن تے بندہ ہی روانہ تھئے، خالد جو للکار کیتی ہے، مغرب تک جنگ تھئی ہے، جیلے واپس تھئن، پرلے ڳئن اپݨے موئے ہوئے 1,40,000 موئے۔ ہوں 60,000 دے پچھوں ٻئے ݙیر لائن تے۔ ایں 60 بندے نال ولا 61وانی بھیڄا۔ اے جو ڳئن بندے پنج شہید ہن، 55 مجاہد زندہ۔ 55 ایندا زندہ ہا، پنج شہید ہن۔ انہاں دا 1,40,000 موقع تے ہوا۔ حضرت عمر ستے پن مسجد دے وچ، نوکر خط چائی ٻیٹھے۔ حضور جاڳین، خط پیش کیتے نے۔ آپ خط کوں ایویں پڑھ مونڈھ تے اتے کھل ݙتے۔ قاصد آکھے، سئیاں، اتھاں قیامت قائم تھی کھڑی ہے، اساں ݙکھ دے خط گھن آیوں تے آپ کھلدے ٻیٹھو۔ آپ فرمانے، میں تیرے خط تے نہیں کھلا، میں رسول اللہ دے مبارک چہرے تے۔ جیڑھے ویلے تیں میری نندر پٹوائی ہے، ہیں کنوں اڳے میکوں رسول اللہ زیارت کرا۔ فرمانے، خالد دے طرفوں، ہاں، ابو عبیدہ دے طرفوں چٹھی آندی پئی ہے، توں مونجھا نہ تھیویں، میری چنڳائی۔ متاں غمناک تھیویں، فتح تہاݙی ہے، اللہ تہاݙے نال۔ ہݨ میں حضور دی پیشن گوئی مناں یا تہاݙے ݙراوے سݨاں؟ آئے ٹھیک ہے، کوئی ضرورت نہیں تیرے ونڄݨ دی۔ ٻئے ݙیہاڑے ول جنگ، تریجھے ݙیہاڑے جنگ۔ رات دی جو چھٹی ہے، نئے پہاڑ کنوں آئے پاݨی، جیڑھے پاسوں معرکہ ستے پن، لکھ بندہ لیا۔ سویرے معرکہ کوجیں تے کھڑے پٹیندن۔ پر دریا وی ہنیں دے واروں، خدا وی ہنیں دے واروں۔ اساں پڑھوں کلمہ، تساں پڑھو یا نہ پڑھو۔ 7 لکھ دشمن کلمہ پیا پڑھدے، 60,000 غلام میرے عمر فاروق دا فتح دے ٻیڑے تے بیٹھے۔ جیلے ول آئن تے حضرت عمر سئیں حال ݙتے، فتح کیویں تھئی؟ اور فتح دا سارا راز وی خالد دے وچ ہے۔ دے بندے ہک بندہ فتح کریندے، آکھیا سئیں قسم رب دی، نو تلواریں تروڑے نے لڑدے لڑدے۔ تلوار چیندا خیمے وچوں لڑݨ ویندا۔ گاجر مولی وانگے کافر کوں کپیندا ہا۔ جیلے تلوار ترٹ تے باقی ڳن دا ٹکڑا رہندا ہا، سٹ گھتیندا ہا۔ ولا ایویں ہلکے نال کٹ کافرے کوں تے ولا خیمے وچ آ ویندا۔ نہ دیندے کوں تلوار دی نیش لڳی ہے، نہ ولدے کوں کوئی تیر پہنچے۔ ایں کوں پچھو جو کیا کوٹ لوہ دا تیرے بدن تے ہا، جیڑھا کئی شے ہتھ وچ نہ ہئی تے کروڑیں دے، لکھیں دے وچوں آندا ہاویں، تیکوں کیڑھی شے بچیندی ہے؟ حضرت عمر فرمایا، ڳالھ کر، رو کیا دینا، میرا کوئی جمال ہے، نہ جلال ہے، جیڑھا کجھ پچھدو میری ٹوپی وچ کملی والے دا وا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان صحابہ۔ انداز۔ جیکوں صحابہ دا ایمان ہے ہا کہ نبی دے وار نال فتح ہوندی ہے۔ نبی نال فتح دی میں تو پتہ شیر، شیر، شیر۔ او جیڑھی لت مارے حضرت اسماعیل ذبیح اللہ، او پاݨی کوں چم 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 کریں تے اکھیں تے پہ رکھے نوں، تے جتھ ہتھ لاوے ڳٹی اتے، واہ سلمان دا دیار تے شیر، شیر، شیر۔ دعا کرو اللہ تعالیٰ ایمان سلامت ݙیوے اور ساݙی حالت کوں درست کرے، جے ساݙا کامل ایمان ہوسے، ساݙے تے زمانہ قربان ہوسے۔ عمل نیک دی نال ضروری ہے۔ عمل نیک دی ہݨ میں تفصیل کراں تے وقت اپݨے نہیں آوݨ تے تہاکوں کھپاواں۔ کوئی ضروری نہیں۔ قرآن آہدے، ألهمها فجورها وتقواها۔ میں رب العزت تیکوں جیڑھے ویلے حضرت انسان بݨا چھوڑے، نیکی بدی دا سارا شیشہ میں خالق تے سلمان دا دیار ہے، شیر، شیر، شیر۔ دعا کرو اللہ تعالیٰ ایمان سلامت ݙیوے اور ساݙی حالت کوں درست کرے، جے ساݙا کامل ایمان ہوسے، ساݙے تے زمانہ قربان ہوسے۔ عمل نیک دی نال ضروری ہے۔ عمل نیک دی ہݨ میں تفصیل کراں تے وقت اپݨے نہیں آوݨ تے تہاکوں کھپاواں۔ کوئی ضروری نہیں۔ قرآن آہدے، ألهمها فجورها وتقواها۔ میں رب العزت تیکوں جیڑھے ویلے حضرت انسان بݨا چھوڑے، نیکی بدی دا سارا شیشہ میں خالق تیرے وچ پا ݙتے۔ ہݨ کوئی حساب نہ لاکھو جو بھئی جیکوں روٹی کھاوݨ دا شعور ہے، اونکوں پچھو نماز پڑھݨ چنڳا ہے نہ پڑھݨ۔ نہیں، ایہ چپ رہے جن پتہ ہے۔ پڑھݨ چنڳا ہے نہ پڑھݨ؟ روزہ رکھݨ چنڳا ہے یا نہ رکھݨ؟ اللہ تے محمد دا حکم منݨ چنڳا ہے یا نہ؟ اللہ دے بعد رسول اللہ دا حکم منݨ چنڳا ہے نہ منݨ؟ دین دا۔ رب ارحمها، رب ارحمهما، وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ میرا مولا فرمائے، میرا ایہو کجھ آکھ، میرا ربا رحم کر میرے ابا اماں تے، جیویں چھوٹے لا میرے تے رحم کیتا ہانے، تے میں اپݨے گنڈ اچ ہتھ مارݨ کنوں کائنا چکا ہا، انہاں دی مہربانی ہے، ٻدھ سڳیا ہانے، نہ تاں گنڈ تے میرا منہ ہکو جیہا ہووے ہا۔ توں میرے تے رحم کر، چھوٹے لا میرے تے رحم کیتا ہانے۔ جیڑھے ویلے سرکار دی خدمت وچ دھاں ݙتی ہے، قبلہ انصاف کرو، 40 ٻکری میݙی کھٹی سڳدی۔ ویچی نال تے رقم نہیں ݙیندا۔ میرے عربی دے میر واقعے سݨ۔ فرمائے، أنت ومالك لأبيك۔ اے تاں تیݙے ٻکریاں ویچن، تیݙی زال ٻال جو ویچی کھڑا ہووے ہا، میں محمد دا حق نہیں ݙیواں۔ میݙی ذات کنوں اگر پچھدیں، توں وی ہوندا ملک ہیں اتے تیݙا مال وی۔ تے جیڑھا اپݨے ملک اچ خرچ کرے، اوں کنوں کجھ پچھے۔ انصاف کرو، انصاف والی تقریر ݙیکھو، قتل دا قتل فرض ہے یا کوئی؟ میرا محمد پاک فرمیندے، ابے ناراضگی پتر کوں قتل کر گھتے، قرآن ہی نہیں پکڑ کر سکدا، مصطفیٰ وی نہیں پکڑیندے، شریعت نہیں پکڑیندی۔ ہر بندے دا قتل دا قتل ہے، ابے پتر کوں مار گھتے۔ اور عمل دی اللہ توفیق ݙیوے۔ سب کولوں وݙا عمل اے ہے کہ اللہ نے اے جیڑھے ساکوں گھر دے وچ ݙو مجازی رب ݙتن، اللہ انہاں دا ادب نصیب کرے۔ ابے دا شان سݨ گھدی، اماں دی ہک حدیث سݨ گھن۔ سرکار منبر تے ٻیٹھن اور ڳالھ شروع کرݨ ویلے نیر وہہ ڳئے۔ ویسے ہی خیر ہے، فرمائے نے جریج میݙے اکھیں وچ آ ڳئے کہ عالم ہا، نیک ہا، پر ہک مسئلے کولوں چک ڳیا، اوندا ساری زندگی دا معاملہ۔ سئیں سݨواؤ سئیں، کیڑھے مسئلے کولوں چک ڳیا؟ آپ فرمائے نے عشق لڳس خدا دا، جنگل اچ ونڄ تے مصلیٰ چا سٹیوس، سال گزر ڳیا، نہ اوکوں لذت مکی تے نہ گھر دے رخ کیتوس۔ ٻڈھڑی ماء کوں جو لڳی سک، او میݙا سوہݨا پتر گھر نہ آیا، ونڄے تاں او تاں نماز اچ شاغل ہے، او تاں اللہ دی یاد اچ مصروف ہے۔ کھڑی کھڑی تے جیڑھے ویلے تھک ڳئی، آ کھا گھوٹی، پتر توں غوث بݨیا کھڑیں بھاویں ابدال ہیں، میݙے کیتے تاں پینگھے آلا ٻال۔ ہک وار تاں میکوں بھاکل بھاک۔ او اپݨی مستی وچ، اماں اپݨے گریے وچ، جݙاں نہ ݙٹھوس اماں دے اکھ بھر، ݙکھی تھی تے آکھیوس، او پترا میکوں روئی شالا رب رواوی۔ میکوں ݙکھائی شالا رب ݙکھاوی۔ تاں سر رکھیندا ہا، جی برے کم ہا وی خدا دے سجدے وچ، پر اماں دے دل دا قدر خدا کیا کیتے؟ اماں رو تے کنڈ ولائی ہے، رب دے قہر دی پناہ۔ تے جیلے رب پکڑیندے، اے نہیں ہوندا جیڑھا گناہ کرے، اوندی سزا ملے۔ نہ، نہ، او کیتیاں ہویاں پچھلیاں ہوندے، نمونے ٻئے بݨ ویندے۔ نتیجہ اے نکلے، نال دی وستی دی ہک چھوکری کنواری حاملہ تھی پئی۔ اوندا حمل 2000 تھئے۔ جی، سعد مراد ہا، اے دوائی شوائی نہ ہوندی، تازہ تھیا تے تازہ ڳیا۔ جی، او ڳالھ سعد مراد دی ہئی، حمل نہ مکݨ اچ آیا، لڑ پئے ڳیا علاقے وچ۔ انہاں آکھیا، بی بی، میرے نال ظلم کیتے ہک شخص نے۔ انہاں آکھیا، توں ݙس سڳدی؟ او آکھیا، میں سنڄاݨ سڳدی ہاں۔ کیوں نہیں؟ آکھے، جیڑھا گریڑے وچ وݙی ݙاڑھی نال نمازاں کھڑا پڑھدے، ایں ظلم کیتے۔ محمد کریم فرمیندے، اوں جریج کوں پتہ ہی نہ ہا گناہ دا، اور اوں بی بی دے رخ ݙے نہ ݙٹھا ہس۔ اوندی شکل ہک دھنوال ہا، پر خدا رنج اماں دی رنج دے نال۔ نہ گیرم، نہ گیرم، اگر گیرم۔ اماں دے طرفوں رب نے ایہو جہا انقلاب کیتا کہ اوندے دماغ وچ اوہا شکل اتھائیں آرڈر ݙتا حاکم، پکڑو موذی کوں، ݙاڑھیاں رکھواوے، سر تے پاوے، عزتاں لہاوے۔ نماز پڑھدے کوں گٹی مار تے مریندے کٹیندے ویندن، او کوکدا تے دھاڑی ویندا کریندے۔ جٹ لوک بھڄ بھڄ پچھدن، وے ایجھے نیک کیوں مریندے؟ فرمایا، ٹھہر میں، جیڑھا غریبیں ہمسائیں دیاں عزتاں لٹیندے، رب ہوں نال ایہو کجھ کریندے۔ آہدے ایں نہ آکھو، آکھو جیڑھا اماں بی بی the دل ݙکھیندے، خدا ہوں نال۔ او ایں پکریندے، او ایں پکریندے، پڄ ویندے عدالت۔ اڄ آلیاں عدالتاں نہ ہن، پیشی ݙتی جو کجھ سنبھل آوے، کوئی پیسے ݙے تے چا آوے، او اے آرڈر مل ڳیا کہ اگر ایں عزت لٹی ہے کنواری بی بی the, قتل کرو موذی کوں، مخلوق کوں عبرت تھی۔ ہتھ ٻدھ تے آہدے، میکوں قتل کرو، میں مستحق ہاں، میکوں بلدی بھا سٹو، میں حقدار، بالکل میں ہلا۔ ہک منت لاؤ، پچھے میری جند مکاؤ۔ کیا ٻڈھی اماں ہے، میکوں ہا نکھڑی اماں۔ میرے مصطفیٰ فرماندے، حد کنوں زیادہ رنج پیو ماں نال تھی ونڄی، جݙاں موت دا وقت آسی، سارے بھل ویسنی، اماں تے ابے دی کوک منہوں نکلسی، لکھ رنج تھیویں، موت دے ویلے سوا ہنیں دے ٻیا یاد ہی نہیں رہݨا۔ بادشاہ دے ہنجھوں ٹچھیاں، نامرادا، اماں جیندی ہاوی تاں ایجھے ظلم نہ کرے ہا۔ بس کتنا لکھیا جو ہا۔ وے ونڄو بی بی کوں گھن آؤ، اوہا نہ کوکدی مرے، ݙیکھ تاں گھنے اڳوں ایندی قسمت۔ ونڄ چھونے ٻڈھڑی کوں، بی بی تیرا جریج پتر تیکوں سݙیندے۔ جیویں شالا کوئی ݙکھ نہ تھیوے، میکوں آپ سݙیسی، آکھے آپ سݙیسی۔ اݙدی آئی جیویں جو اڄ دی خوشی مبارک ملدی ہووے۔ جݙاں نیڑے پتر دے ڳئی تے بچے تے دید پئی، ݙیہدی ڳئی تے دھاڑ نکلی۔ میرا نیک بچہ، میرا غوث قطب پترا، ڳٹی تیکوں کائیں مروائی ہے؟ اماں جیڑھی ہوں ݙینہہ تساں بد دعا فرمائی ہے، او ایہو نہیں۔ او تے عرش الہی دے منہ کر تے آہدے، یا رب، ان سخطت عنی، رب جے میرے طرفوں رنج تھئی، سڑے میری زبان، اباہلی ضرور تھی ہے، پر دلوں تاں کائنا آکھیا ہم ربا، جے میرے طرفوں تھی، انی راضیۃ بابنی، میں بچے نال منی، میرا اللہ گواہ تھی میں منی۔ میرا پاک محمد فرمیندے، اماں دے منہوں نکلے، میں منی ڳئی ہاں، اڄاں منہ کولوں نکلے، حاملے دے پیٹ وچوں آواز شروع تھی ڳئی، جریج طیب، جریج طیب۔ جریج پاک ہے، ہذا نطفۃ فلان راعی، اے تاں فلانے دھڑوال دا نطفہ۔ قلم منہ کنوں ڈھہہ پئے، ہتھ کنوں قلم ڈھہہ پئے حاکم دے۔ حاکم آہدے، اوئے کملا، میکوں مار گھتیو، تیرا گواہ ایجھا ہے کہ جیڑھا رب دے طرفوں کھڑا ٻولیندے، اوکوں کنڈ کراں تاں میں مجرم ہاں، پر ہک گواہ شریعت آہدی ہے قبول کائنی، ہک بندہ ٻیا ڳول آ گواہی واسطے، میں تیکوں چھوڑ ݙیواں۔ آہدے، ہک گواہ نہ گھن، لکھ۔ توں جتنی چاہیں گواہ گھن، کتھاں گھدی کھڑی؟ آکھے، جتھ بی بی نال ظلم تھئے، اینکوں آکھو ڄلے ہوں جنگل اچ، جیڑھا بی بی ہوں پتھر دے نیڑے ڳئی ہے، جو پتھر ہن چھوٹے وݙے سارے ٻول پئے۔ بی بی جو جریج پاک ہے، درخت ٻولیندے جریج پاک ہے، ساری خدائی ٻولیندی ہے، حجر شجر کہ جریج پاک ہے۔ بادشاہ دے میکوں اڄ ہی مجرم بݨا کے، ایہے گواہ توں میکوں پہلوں چا ݙیندا، کوئی تیکوں انگل کھڑی نہ کریندا۔ دھاڑ کر تے آہدے، جیویں میرا ناحق ہوں تے ناحق گواہی۔ میں ہݨ تیرے کوئے نہ تے ول کتھوں نکلے؟ جݙاں یا فرید قبول کیتا، سرکار وچوں، سلطان وچوں۔ اماں جتی رنجور ہئی، ساری خدائی میں کنوں دور ہئی۔ اماں جیڑھے ویلے منیج ڳئی ہے، ساری خلقت میرے قدمیں نال ڳئی۔ پیارے، اتھے عمل نیک سارے چنڳے، لیکن بندہ میرے مصطفیٰ کریم دی پاک زبان دے نال ابے اماں دی رحمت کنوں اچی ٻئی عبادت کائے نہیں۔ جی، تحفے نسائے والا قصہ سارے جہان سݨیا ہے کہ ہک ابو علقمہ صحابی اماں پاک دے ناراض تھیوݨ دے نال علی جیہا جوان کلمے دی تلقین کرے، زبان تے کلمہ نہیں آندا۔ بلال کوں بھیجے، حضور ول کلمہ ونڄ پڑھو، کلمہ چڑھدا ہی نہیں سی۔ آپ فرمائے نے، کیا حالت کہ نہ کلمہ زبان تے سی چڑھدا، اری ایویں لڳی پئی جیویں جو ڈرکھاݨ اری گھت کھڑدے۔ آپ فرمائے نے، اوندا پیو ماء پتہ کرو ہاں، جیندا ہے؟ آکھدی، پیو کائنی سی، ماء جیندی ہے۔ ساݙا بی بی، تیرا پتر علقمہ کیجھا ہا؟ سوہݨا، توں کیجھا پچھدیں؟ تیرے نال تاں پنجے نمازاں پڑھدا ہا، تیری ہر جنگ تے شامل ہا، اڄوں پڑھیا ہنس، ݙاڑھی ہے قرآن دی، مطلب۔ آپ فرمائے، اے میں نہیں پچھدا، میکوں ݙس تیݙے نال کیویں؟ ٻڈ ڳئی ہے، آکھے، میرے درد نہ پو۔ جیڑھے ݙینہہ دی پرنا آئی ہاں، مطلب منہ ݙیکھݨ کیتے سے۔ میرے درد نہ پو، تیرا جیڑھا کجھ چاہے۔ حضور فرمایا، بس، مسئلہ لبھ ڳئے۔ چل علی، بلال، سارے صحابہ ونڄو، لکڑی جمع کرو، تیل پلٹو، بھا ٻالو اور جلاؤ اوکوں، سٹو ٻلدی۔ سائیاں، کیکوں پیا سٹیندیں ٻلدی بھا؟ فرمانے، تیرے بے فرمان۔ اڄ شاہدوں گواہ یا مصطفیٰ، راضی شدم بر علقمہ۔ سائیاں، میرے مٹھے پتر کوں نہ ساڑ، میں ملک۔ میرے حضور فرمایا، بلال، پتہ کرو کیا حالت ہے؟ فرمایا، جو ٻاہروں کے نعرے کرنے۔ پیارے، خود اپݨے سوہݨے کنوں اپݨے اماں دی غلامی، ول اللہ توفیق ݙے استاد دی غلامی، ول توفیق ݙے پیر دی غلامی۔ پچھے پیر تک جلے پڄی اور رسول تیرے کول تے خدا ہی دے۔ مولا ایمان کامل بخش، عمل نیک دی توفیق بخش۔ حضور راضی تھی پوے، سارا جہان راضی ہووے، توں راضی تھی، تیری مخلوق راضی ہووے، تیرا حبیب راضی ہووے۔ مولا اساݙی عاقبت پوری کر، ساݙی آخرت پوری کر، اساݙا دین مکمل کر، ساݙی دنیا عزت بخش۔ ربا عزت ݙتی تے اپݨے حبیب دے صدقے رسوائی والا وقت نہ ݙیویں، کہیں دشمن کوں کھلݨ دا وقت نہ ݙیویں۔ کریما، ہر مسلمان دی عزت محفوظ کر۔ سارے دھیاں، ٻچیاں، بیبیاں دے مقدر نیک فرماویں، جیویں توں خوش تھیویں۔ خدا۔